Donc, المطلوب منا في هذا l'exercice, bien sûr, هو la détermination ديال le résultat fiscal premièrement. Donc, غادي نبداو donc عندنا le résultat comptable. Donc, le point de départ, c'est le résultat comptable. Donc, وكنزيدو عليه les réintégrations, كنقصو les déductions. D'accord? Donc, نبداو بلي produits. Donc, عندنا أول produit عندنا les ventes. Donc, شنو التعامل ديالنا مع les ventes؟ Imposable. Voilà, ce sont des produits imposables, donc aucune, Signal. aucune réintégration ou la déduction, يعني aucun traitement, tout simplement. يعني غنخليوها هنا هكذا، ونخليو الأمور هكذا، يعني مثلا خاوية. تمسيني هذا نفسي. قبل هاد لوسيني ديال الميموار، واخا راحت القضية. شنو عطينا شي 8. Voilà. Aucun traitement, il s'agit d'un produit imposable. Donc on passe les dividendes reçus. شنو هو le traitement ديالهم؟ Abattement 100%. يعني les déductions. Voilà, donc ce sont des produits les moins exonérés car ils ont déjà subi يعني l'imposition au niveau de la société distributrice. Donc c'est un produit exonéré, donc غيمشي les déductions. Déjà retenu. Voilà, donc هنا غادي نديرو la déduction. Bien sûr, هنا pour justifier, نتوما bien sûr في les réponses ديالكم il faut justifier. Donc هنا نقدروا نزيدو حنايا هذه. Donc produit exonéré. Le produit, voilà, donc produit exonéré. Car ils ont déjà subi, bien sûr, l'imposition au niveau de la société distributrice. Voilà, donc on passe les intérêts nets. Quel est le traitement réservé des intérêts? Les intérêts nets أستاذ هما imposables brut. يعني خصنا نردوهم بالبروت ونديرو la réintégration. Il y a la retenue à la source. Ouais. Voilà, donc les intérêts nets, ils ont subi une retenue à la source. Retenue à la source, donc qui n'est pas libératoire, donc هنا غادي نقولوا retenue. بمعنى يعني n'est pas libératoire de l'impôt. المعنى ديالها هو انها كتسيبي لامبو، يعني كتدخل في لا باز دام امبوزابل، يعني كتدخل في لا باز امبوزابل سورتو او نيفو دو لا كوتيزاسيون مينيمال، لو كالكول ديال لا كوتيزاسيون مينيمال، ولكن في نفس الوقت كتعتبر كوم ايتون ان كريدي دامبو. دونك روتوني على سورس غادي نديرو ايغال، دونك شحال كتساوي هاد لا روتوني على سورس، دونك غادي ناخدو لو مونطون دونك اللي عاطينا هنايا اللي هو 50,000. فوالا كنقسموه على 0.8 ولا باش كنرجعوا للبغيت، باش كنقسموا على 0.2. فوالا دونك حسبوا معايا نتوما هاد المونطون 12,500. 12,500 أها. 20% ولا في 0.2. دونك كنغيانتيغريو 12,500. وكيف قلت لكم هذه كتعتبر كوم ايطون ان كريدي دامبو، دونك خصنا ضروري نعقلوا عليها، هي نديروها باش تبقاو عاقلين عليها يعني في الخدمه باغ لا سويت، لان مازال تابعنا. دونك برودوي دو سيسيون. Imposable. Donc c'est un produit imposable qui ne pose aucun problème. Donc imposable يعني aucune écriture يعني au niveau ديال les réintégrations ولا ديال les. Voilà. Passe le loyer trimestriel d'un immeuble. Le loyer trimestriel, c'est-à-dire la période couverte fait à 3 mois. La période couverte fait à 3 mois, donc ما كاينش إشكال، ولكن هنا إلا جينا نشوفوا la période كنلقاو أن produit constaté d'avance ديال 1 mois. فوالا عندنا
عندنا واحد لو موا qui ne concerne pas هاد l'exercice اللي حنا فيه اللي هو le mois janvier. Donc, il s'agit d'un produit effectivement constaté d'avance ou qu'il faut y aller déduire. يعني bien sûr هاد la régularisation هاد الإشارة راه خصها دار au niveau comptable. Il doit faire l'objet d'une régularisation comptable. يعني normalement هادشي هذا يعني حنا دابا au niveau ديال l'analyse fiscale des fois on est confronté يعني par des erreurs اللي هما comptables. نتوما فاش كيتعطاو لكم des erreurs comptables les donc bien inventaires. sûr il faut les corriger. Voilà, il faut les corriger. Donc هنايا غادي ناخذوا المونطون توتال il faut déduire le mois de janvier. يعني غنقسموا على شحال؟ على 3. فوالا غادي نقسموا المونطون ديالنا على 3 دونك 36000 باش نلقاو النصيب ديال ان موا. دونك على 3 دونك شحال غنلقاو 12000 دونك في لي ديديكسيون هنا ما خصهاش تسوبي لامبو. كاع لي مونطون اللي كيمشيو لي ديديكسيون كيهربوا من لامبو يعني ايشاب انا وي. أستاذ داك اللوي تريمستريال من نوفمبر حتى لجونفي راه 3 موا. جونفي ما داخلش في شوفي ها انت دابا نتيا راكي كديري لو كالكول ديال الريزولتا فيسكال على فان ديال ليكزيرسيس ياك يعني على حد فان دو ليكزيرسيس ديسمبر. c'est-à-dire au 31/12 décembre d'accord. donc janvier اكيد راه هو ديال ليكزيرسيس سويفون. سويفون. دونك ما يمكنليش ناخذ بعين الاعتبار في لي برودوي ديال هاد ليكزيرسيس سولون لو برينسيپ دو لا سبيسياليزاسيون دي زيكزيرسيس. هادشي علاش قلت لك هاد لا ريغولاريزاسيون نورمالمون لو انها دارت كونطابلومون ما كناش غنهضروا معاها نهائيا في لا فيسكاليتي في هاد لو طابلو دو باساج باسكو هاد لو طابلو هذا داخل في ان ترافاي اللي هو اكسترا كونطابل كيف كتعرفوا. هذا راه دونك هذا سي ان ترافاي اون اي دابا l'extra comptable. On n'est pas dans le cadre de la comptabilité générale. راحنا في l'extra comptable دابا خارج لا comptabilité. ولكن نورمالمون فاش كنكونوا في l'extra comptable وكانوا ماركيو اير comptable ضروري ما نصحوها. واش تفهمنا؟ ما يمكنناش ندوزو عليها. دونك on passe la donnée suivante. Donc عندنا un escompte reçu. Donc c'est un produit imposable donc ما كيطرح لناش مشكل. Donc c'est un produit, il s'agit d'un produit imposable. Donc voilà, donc aucun traitement باش نديرو هنايا باش منضيعوش الوقت. Donc ندوزو l'indemnité d'assurance. Donc l'indemnité d'assurance حتى هي imposable ما كتطرحش مشكل. produit imposable. Voilà, donc هنا عندي avance reçue d'un client. أستاذ هنايا ادي دوير حيت لافونس ماشي برودوي. Ou quoi? Il s'agit de quoi? ديت. Voilà, il s'agit d'une dette. Il s'agit d'une dette, c'est un élément اللي هو bien sûr داخل في البيلان. ما خصوش يبان هنايا كاع اصلا parmi les produits. Donc c'est un élément de dette. Il s'agit d'une dette. C'est un élément de bilan, pardon. Il s'agit. Donc bien sûr نتوما نطلب منكم في les examens انكم تجوستيفيو. Il ne suffit pas باش دير الريانتيغراسيون ولا الديديكسيون. خصك تقول له على الاقل علاش. Il s'agit d'une dette et non pas d'un produit. دونك شنو الماستر ديال هاد 14500 ادي دوير. فوالا دونك غادي ندير دونك واخ نزيد عندنا هنا vente de produits وقالوا لنا seule la moitié a été livrée. Seule la moitié a été livrée. دونك هنا شنو المشكل اللي كاين؟ لا مواتي نون ليفري غنديرو لا ديدكسيون. لا مواتي ادي Voilà دوير. la moitié non livrée. Donc il s'agit d'un produit constaté d'avance parce que le fait يعني le fait générateur ديال la constatation ديال un produit هي c'est la الليفريزون. livraison et non pas la facturation. C'est la livraison. Donc هنا puisque ما عنديش la livraison donc je dois déduire هذيك la moitié. Donc 16400. donc هنا بلاتي donc غادي غير في la justification نقدروا نقولوا il s'agit d'un produit constaté d'avance.
s'agit d'un produit. يعني غير pour la moitié qui n'est pas livré. Il s'agit d'un produit constaté d'avance. Constaté d'avance. غادي نقسمو 32800 على جوج، شحال غتعطينا؟ 16400. 400 16400. Donc هنا عندنا العكس، vente de produits livrés mais facture non encore établie. imposable. Donc il s'agit d'un produit imposable. Il s'agit d'un produit à recevoir. يعني إلا بغينا نهضروا يعني بواحد لا terminologie اللي هي comptable. Donc il s'agit d'un produit اللي هو à recevoir parce que la livraison دارت. Donc normalement كيف قلنا هاد la régularisation خصها دار au niveau comptable. خصها دار au niveau comptable. Donc هنايا عندنا puisqu'il s'agit de ما داروا لنا لا مواتي لا والو، يعني غادي ناخذوا المونطون اللي هو توتال وغادي نديروه au niveau ديال réintégration ولا déduction هنا في هذه الحالة. حتى حاجه. Un produit imposable, rien à signaler. دونك لا ولكن بلاتي، دونك هنا شنو قالوا لنا؟ livré mais facture non encore établie. facture non encore établie شنو كتعني؟ غير سمحوا لي شوف. non justifié. facture non encore établie هي non justifiée. هذيك في لي شارج. هنا كتهضري في شوفي باش تهضري بهاد المساله هذيك في لي شارج اللي ما كتقبلش لا ديديكسيون سون فاكتور. يعني parmi les conditions de déductibilité ديال une charge au niveau de la forme, les conditions de forme هي تكون l'existence de la facture. دابا راكي au niveau ديال لي برودوي غادي تعكسي المنطق. l'administration fiscale ما غتهضرش معاك بهذا اللونغاج، ما غتقولكش لا وراك ما درتيش لا فاكتور دونك ما غاديش نعتبرو ان برودوي امبوزابل دونك ما ندير له والو. فهمنا؟ لا هنا انت نورمالمون من المفترض كويسكو درتي لا ليفريزون خاصك دير لا فاكتور، داكوغ. وحتى الا ما درتيش لا فاكتور عندك لا بوسيبيليتي ديال انك تسجل لو برودوي، لان سي ان برودوي غاتاشي لهاد ليكزيرسيس اللي انت فيه. دونك هنايا شنو وقع؟ هنا غير باش نوضحوا هاد الاخر غادي هنا غير باش نوضحوا الامور نقول نديروا هنا livré mais facture non encore établie. فوالا دونك هنا vente de produit غادي باش نوضح لكم الامر اكثر غادي نديروا نون كونطابيليزي بويسكو ما كايناش لا فاكتور. دونك لونتربريز ما كونطابيليزاتش لان ما عندهاش لا فاكتور. يعني حتى مثلا لو كونطابل راه ما غيتوصلش ما عندوش لا فاكتور لا بياس جوستيفيكاتيف ما غيكونش دار لا كونطابيليزاسيون، داكور. وبالتالي هنا شنو المطلوب منا؟ مطلوب منا اننا نريانتيغري. وي واخا عندنا ليفغي من حيث كيكون ملي كتكون عندنا لا ليفغيزون كنديرو زعما ما كنديرو حتى شي حاجه. علاش ما كديري حتى شي حاجه؟ ما كديريش حتى شي حاجه. شوفي ما كديري حتى شي حاجه الا كان لو برودوي كونطابيليزي. الا كان لو برودوي كونطابيلي، الا كانت هذيك لا فون درتيها في الكونطابيليتي ديالك سجلتيها بارمي لي برودوي ودخلات في الكالكول ديال الريزولتا كونطابل اللي حسبتي هذيك الساعات اوكي نيكريتور. ولكن هنا حنا في هذا لو كا عندنا لا فونت نون كونطابيليزي. واش فهمنا؟ نون كونطابيليزي يعني راه ما داخلاش. دونك ما داخلاش في الكالكول ديال هذا الريزولتا كونطابل اللي انطلقنا منه هاد 750000 هذه اللي عندكم هنايا ما داخلاش فيها. دونك الا ما حنا ما درنا لهاش لا غيانتيغراسيون ما غاديش تخدع لامبو. تفهمنا؟ ما غاديش تخدع لامبو وبالتالي غادي تيشابي لنا لامبو وبالتالي غادي نضطروا اننا بيان سور باردون سمحوا لي نزيدوها. هاد البينيفيس بعدا جابت هاد الظروف خصنا نحطوه هنايا نورمالمون. عندنا بلاصتو. فوالا دونك هنايا قلنا خصها تخدع لامبو بالتالي غادي تريانتيغرا. ولكن شوف شريطه هنا كنأكد شريطه انهم يقولوا لك نون كونط الا كانت كونطابيليزي دونك راه ما كاين حتى شي اشكال. الا كانت كونطابيليزي او لا ما شاروا لكمش لهاد المساله ما غاديش ديروا لها لا ريانتيغراسيون، داكوغ. دونك فوالا هكذا غادي نكونوا سالينا بالنسبه لينا لاناليز ديال لي برودوي ديالنا. اون فا باسي لي شارج. وي كيف ما قلتي لنا دابا الا ما كانوش محددين بحال هكا نو اونكور كونطابيليتي